سوہݨے دوستو، میں سب کول پہلے تاں ݙو افسانوی کرداراں دا، رومانوی کرداراں دا نہ صرف خیر مقدم کرینا بلکہ انہاں کوں خراج تحسین وی پیش کرینا۔ میری مراد فیصل کندی تے جمشید دستی، نوجوان، سوہݨے نوجوان، انہاں نے اوں تحریک کوں، جیڑھی تحریک کوں عاشق بزدار ہوݨی نے، پروفیسر نواز صدیقی ہوݨی نے سالہا سال توں شروع کیتا ہئی، انہاں نے ہک ݙو سال دے اندر اندر اوں تحریک کوں آسمان تے پہنچا ݙتے۔ میں انہاں کوں خراج تحسین پیش کرینا۔ اور میں توقع رکھیساں سائیں فیصل کندی ہوݨی کوں کہ او جس جذبے دے نال اڳاں ودھدے پئن، ایں جذبے کوں آخر دم تک قائم رکھیسن اور ایکوں اسمبلی دی رکنیت تک محدود نہ رکھیسن۔ سوہݨے سڄݨو، ڈیرہ اسماعیل خان تے تھل، انہاں دا رشتہ ٻہوں گہرا ہے۔ اساں 100 سال توں وچھڑے ہوئے اڄ دوبارہ کٹھے تھیندے پئے سے، اور میکوں امید ہے کہ ساݙا اے وچھوڑا ہݨ وصال تے آ کے ختم تھیسی۔ صرف ݙو ڳالھیں کریساں کہ سرائیکی صوبہ ہووے یا کوئی ٻیا صوبہ ہووے، پاکستان دیاں جتنیاں اکائیاں ہن پیاں، اگر انہاں دی بنیاد تہذیب، ثقافت اور تاریخ تے ہوسی تاں پاکستان دا مستقبل مضبوط ہوسی۔ ساکوں انتظامی یونٹ دے لارے لاوݨ آلے اور ساکوں لسانیت دے طعنے ݙیوݨ آلے، انہاں واسطے ایہو پیغام ہے کہ تساں خود وی پاکستان دے نال مخلص کوئی نہیں۔ ساݙی سنڄاݨ، ساݙی شناخت، ساݙی اپݨی تہذیب، ساݙی تاریخ اور ساݙی زبان ہے۔ ایندے کول گھٹ اساں کوئی شے قبول نہ کریسوں۔ ݙوجھی ڳالھ میری اے ہے کہ سرائیکستان، روہی، تھل، دمان، تھل تے ڈیرہ اسماعیل خان تے ٹانک دیاں اکائیاں نال بݨ کے تشکیل پیندے۔ انہاں چوں اگر ہک وی اکائی، اگر ایندا ہک وی پہلو ساکوں نہ ملسی، اساں سرائیکستان قبول نہ کریسوں۔ اور ویندے ویندے ہک ڳالھ ایجنسیاں دے نمائندیاں واسطے اور اسٹیبلشمنٹ دے نمائندیاں واسطے، انہاں کول صرف ہک سوال ہے پیا کہ صرف اے ݙسو کہ پاکستان وچ وی کرپشن دی ڳالھ کریندے سے، انڈیا چ کرپشن دی ڳالھ تھیندی ہے، لیکن اتھاں انا ہزارے دی تحریک چند ݙینہاں چ کامیاب تھی ویندی ہے، اتھاں کیا کامیاب تھی سڳدی ہے؟ اے سوالیہ نشان ہے۔ اتھاں ایں ڳالھوں کامیاب نہیں تھی سڳدی کہ اساں اتھاں لوکاں دی سنڄاݨ، انہاں دی تہذیب، ثقافت اور زبان دے حوالے نال نہیں بݨݨ ݙتی۔ اسٹیبلشمنٹ ہک مائنڈ سیٹ the ناں ہے۔ اوں نے اتھاں لوکاں دا تعارف کرائے مختلف انتظامی یونٹاں دے حوالے نال، اردو زبان دے حوالے نال تعارف کرائے نے۔ اتھاں مذہبی جنونیت کوں انہاں ہوا ݙتی ہے، اور او مذہبی جنونیت جیندا سب کول وݙا شکار ساݙا اے سوہݨا ڈیرہ ہے پیا۔ اساں ایں اپݨے ڈیرے کوں، اساں مذہبی جنونیت کول اوں ݙینہہ چھٹکارا پوا سڳدے سے جیڑھے اساں اتھاں انہاں لوکاں دی سنڄاݨ، ایندی تہذیب، ثقافت دے حوالے نال کریسوں۔ اور اے پوری سنڄاݨ سرائیکی وسیب ایویں ہی چاہندے کہ ساݙی زبان، ساݙی تہذیب، ساݙی ثقافت اور ساݙی تاریخ اور ساݙا خطہ ساکوں اوویں ولا ݙیو جیویں ساݙا ہئی پیا۔ شکریہ۔